اسان ڊائي ۾ اسان جي سنڌ ۾ آواز نه ٿو سگهيا، هر ضلعن ۾ هر ڊويزن ۾ جتي ڪٿي اهي احتجاج ٿين پيا پر ڳالهائي ڪير ڪونه ٿو، ڇو؟ اهي اسان ئي استاد آهيون، اهو ئي اسٽاف آهي جيڪو اليڪشن ۾ پنهنجا ٻچا ٻار ڇڏي هنن کي اليڪشنون ڪڍرائي اسان اسيمبلي ۾ ٿا پڄايون. ڇا هي روٽي، ڪپڙا، مڪان اڄ اسان کان ٽئي شيون کنيون پيون وڃن، ڇو؟ اسان جو معنيٰ محتاجي اسان پنو وري وڃي. سو مونکي دوستن کان هڪڙي ٻي به گذارش ڪرڻي آهي، هي تحريڪ ائين نه سمجهجو ته ستاويهه تاريخ تي ختم ٿي آ، نه، منزل اڃا اسان جي اڳتي آهي، ڇهين تاريخ جو تياري ڪجو. مان دوستن کي چوان ٿو ڇهين تاريخ تي نه ڇڏجو، جيڪي دوست حڪم ڪندا، جيئن اڄ دوست هڪ آواز تي گڏ ٿيا آهن ته مان گذارش ڪندس ته جيڪي اسان جي قيادت حڪم ڪندي ڇهين تاريخ تي اڄ جو هي جيڪو ريلي جو جيڪو اتحاد جو مظاهرو ٿيو آهي اڄ ايوانن ۾ گونججي هر هنڌ گونججي. اهي لفظ چئي مان پنهنجي ٻئي دوست کي ڏيندس ڇو ته گرمي گهڻي آهي دوستن ۾ بيچيني گهڻي آهي ته دوست جلدي ڳالهائي وٺن. مهرباني ڀاء. اسان شڪر گذار آهيون پنهنجي ڀيڻن جا جيڪي اس تي بيٺيون آهن ڪافي دوست ڇانو تي بيٺا آهن مهرباني ڪيو ائين نه ڪيو سڀ دوست توهان اس تي بيٺا آهن توهان سان گڏ آهيون.